نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، ما عبدالحکیم بگٹی اے بیانا کنگا، تقریباً چیئے روش بیتہ کہ ما میت ءِ باروا ہما کہ اسلامی طور طریقاں یا اسلامی احکام، ہماہانی بیان کنگ ءِ کوششا کنگا۔ تہ قسط وار قسطانی سرا ما اے بیان جاری کھدا۔ سری قسط بیان کھدو ہما فیس بک اندرا داتوں، دوہمی قسط بیان کھدوں، سیمی و چیارمی قسطا دم شداج پیشا بیان کھدو فیس بک اندرا داتگاں۔ گڑ تو ما وثی ہما کہ ویڈیو چینل استیں، بگٹی چینل دبئی، ہماہی اندرا داتگاں۔ مرشی ما پنچمی قسطا بیان کنگاں۔ انشاءاللہ، اے قسط کہ استیں، 24می مسئلہ جو شروع بیگیں۔ پیشی چیار قسط اندرا، 23 مسئلہ ما ہمے باروا میت سلسلہ ما بیان کھدا۔ مرشی اے پنچمی قسط اندرا 24می مسئلہ جو شروع کنگانی۔ 24می مسئلہ ایشیں کہ عذرکاری کنگ ءِ وختا دعا لوٹگ جائز ایں یا ناجائز ایں؟ اے سلسلہ ما عرض ایشیں کہ عذرکاری کنگ ءِ وختا دعا لوٹگ جائز ایں، پچے کہ دعا لوٹگ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ثابت ایں، چوکہ صحیح بخاری حدیث نمبر 4323 اندرا آتکئی ایں کہ اوتاس جنگا ما چوکہ حضرت ابو عامر عبید بن سلیم الاشعری رضی اللہ عنہ شہید بیتہ، تہ آہی برازاتک ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ فرمائنگیں کہ من نبی صلی اللہ علیہ وسلم ءَ را حال داتہ، تہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ آہی ءَ پہ اے الفاظاں گوں دعا لوٹدہ۔ یعنی ما حضرت ابو عامر اشعری رضی اللہ عنہ شہید بیگا حال کہ داتہ، تہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے الفاظاں گوں دعا لوٹدہ۔ اللهم اغفر لعبيد أبي عامر، اللهم اجعله يوم القيامة فوق كثير من خلقك من الناس۔ اے دعا ترجمہ ایشیں کہ اے اللہ، عبید ابو عامر خطایاں معاف فرمائیں۔ اے اللہ، قیامت روشا آہی شانا وثی پیدا کھدگیں بازیں مردما ژہ کرگا برزا کن۔ اشیا ژہ علاوہ صحیح مسلم شریف ءِ حدیث نمبر 920 اندرا آتکہ کہ ابو سلمہ رضی اللہ عنہ وفات کہ بیثہ، تہ نبی صلی اللہ علیہ وسلم آہی لوگی ام سلمہ رضی اللہ عنہا گورا شدہ و اے الفاظاں گوں دعا لوٹدی۔ اللهم اغفر لأبي سلمة وارفع درجته في المهديين واخلفه في عقبه في الغابرين واغفر لنا وله يا رب العالمين وأفسح له في قبره ونور له فيه۔ اے الفاظانی ترجمہ ایشیں کہ اے اللہ، ابو سلمہ خطایاں معاف فرمائیں و آہی درجہ ہدایت بیثگیں مردمانی، یعنی جنتی ٹولی لافا برز کن۔ آہی درجہ ہمے ٹولی لافا برز کن و آہی ہندا آہی پدی سراتکگینانی وارث بی۔ او یا رب العالمین، مارا و آہی آرا خطایاں معاف فرمائیں و آہی قبرا پراہ کن و قبر اندرا روش درائیا پیدا کن۔ اشیا ژہ علاوہ مسند احمد حدیث نمبر 1750 اندرا و امام بیہقی کتاب دلائل النبوت جلد 4 و صفحہ نمبر 311 اندرا عبداللہ بن جعفر الطیار رضی اللہ عنہما جا روایت آتکئی ہیں کہ آہی ابا حضرت جعفر رضی اللہ عنہ کہ موتا جنگا ما شہید بیتا، تا نبی صلی اللہ علیہ وسلم آہانی لوگا اتکو ازرکاری وقتا اے الفاظاں گوں دعا لوٹدا کہ اللهم إن جعفرا قد قدم إلى أحسن الثواب فاخلفه في ذريته أحسن ما خلفت أحدا من عبادك في ذريته۔ اے الفاظانی ترجمہ ایش کہ اے اللہ، بلا شک و شبہ جعفر رضی اللہ عنہ ءَ را باز جوائیں انعامے ملتا، تا اشی چکانی دے جوانی ءَ وارث بی۔ ہمشی ءَ ژہ ودھیک کہ تو وثی بانہاں ژہ کسے دے چکانی وارث بیتگئے۔ اشی ءَ ژہ سوا امام نووی رحمہ اللہ وثی کتاب المجموع شرح المہذب جلد نمبر 5، صفحہ نمبر 306 اندرا لکھدا کہ لأن الغرض الدعاء للميت ولأهله والحمل على الصبر والنهي عن الجزع۔ اے الفاظانی ترجمہ ایش کہ ازرکاری مقصد سیاں۔ یکے ہمیش کہ میت واسطہ پہ او آہی وارثانی واسطہ پہ دعا لوٹگی۔ دومی ہمیش کہ وارثاں را صبر ءَ ترغیب دیگی۔ سیمی ہمیش کہ وارثاں را بغا بیگا او سست بیگا او جزع و فزع ژہ منع کنگی۔ اشیا ژہ علاوہ پاکستان ءِ معروفیں و قابل بھروسہ ایں دینی ادارہ جامعہ علوم اسلامیہ بنوری ٹاؤن فتویٰ اندرا اتکئی ایں کہ تعزیت کا طریقہ یہ ہے کہ میت والوں کے ہاں جا کر ان کو تسلی دی جائے، انہیں صبر کی تلقین کی جائے اور میت کے لیے دعائے مغفرت کی جائے۔ تا اے کل روایتاں ژہ ہمے معلوم بیتہ کہ ازرکاری ٹیما دعا لوٹگ جائز ایں۔ بہرحال اے کل دلیلاں ژہ صاف ظاہر بیتہ کہ ازرکاری وقتا دعا لوٹگ جائز ایں و نبی صلی اللہ علیہ وسلم ءَ ژہ ثابت ایں۔ اے تہ بیتہ 24می مسئلہ۔ تہ نی 25می مسئلہ ایش ایں کہ ازرکاری وقتا بڑزیں آوازا گوں دعا لوٹگ ءِ چے حکم ایں؟ تہ اے سلسلہ ما عرض ایش ایں کہ اے سلسلہ ما عرض ایش ایں کہ ازرکاری دعا لوٹگ بڑزیں آوازا گوں جائز ایں۔ پچے کہ ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ فرمائنگ ایں کہ مئی بابو ابو عامر اشعری رضی اللہ عنہ کہ شہید بیتہ، تہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوں، تہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوں ما ازرکاری وقتا اے رنگا دعا لوٹدہ: اللهم اغفر لعبيد أبي عامر، اللهم اجعله يوم القيامة فوق كثير من خلقك من الناس۔ ازرکاری اے دعا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ ءَ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ژہ اشکدو یاد کھدہ۔ اگر نبی صلی اللہ علیہ وسلم ءَ صرف دل ءِ لافا دعا کھدیں، تہ اے صحابی ءَ ہما دعا تارنگا یاد کھد۔ مطلب تہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ بڑزیں آوازا گوں دعا فرمائتہ، ہما کہ ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ ءَ اشکدو یاد کھدہ۔ او اشیا ژہ ہمے ثابت بیتہ کہ ازرکاری واسطہ پہ کم از کم ہمکر بڑزیں آوازا گوں دعا کنگ جائز ایں کہ نزدیکیں مردم آہیا اشکناں۔ ہمے رنگا حضرت ام سلمہ رضی اللہ عنہا ہما دعا یاد کھدہ، ہما دعا یاد کھدہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ازرکاری وقتا حضرت ابو سلمہ رضی اللہ عنہ واسطہ پہ کھدگا۔ او ہمے رنگا حضرت عبداللہ بن جعفر الطیار رضی اللہ عنہ ءَ ہما دعا یاد کھدہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ازرکاری وقتا حضرت جعفر الطیار رضی اللہ عنہ واسطہ پہ کھدگ ءَ۔ اے کل حدیثاں جا ہمے ظاہر بیثہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جا ازرکاری واسطہ پہ ہمکر برزیں آوازا گوں دعا لوٹگ ثابت ایں کہ نزدیکیں مردم کم از کم آہیا اشکناں۔ ہمے وجہا جا ازرکاری واسطہ پہ دل ءِ لافا دعا لوٹگ دے جائز ایں و آوازا گوں دعا لوٹگ دے جائز ایں۔ اے تہ بیثہ ازرکاری سلسلہ ما میت باروا 25می مسئلہ۔ تہ 26می مسئلہ ایش ایں کہ ازرکاری وقتا دستانی برز کنگ و دعا لوٹگ ءِ چے حکم ایں؟ تہ اے سلسلہ ما عرض ایش ایں کہ کڑدے حدیثا جا ہمے طرفا رہنمائی ملگ ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ازرکاری وقتا دست برزا کھدو دعا لوٹدہ۔ مثال طورا حضرت ابو عامر اشعری رضی اللہ عنہ ازرکاری ءَ ما صحیح بخاری اندرا آتکئی ایں کہ رفع یدیہ، یعنی نبی صلی اللہ علیہ وسلم ءَ دوئیں دست مبارک برزا کھدو دعا لوٹدہ۔ لیکن اے حدیث باروا کسے علماء گوشتہ کہ حضرت ابو عامر اشعری رضی اللہ عنہ ءَ پچے کہ دعا واسطہ پہ وصیت کھدگا، ہمے وجہا جا آہی معاملہ پدی مسلماناں جا جدا ایں۔ اشیا جا علاوہ حضرت عبداللہ بن جعفر رضی اللہ عنہما مروی ایں حدیث مسند احمد اندرا آتکہ کہ آہیا ما فرمائتئی کہ مئی ابا حضرت جعفر رضی اللہ عنہ کہ شہید بیتہ، تہ سئے روشا جا رندا نبی صلی اللہ علیہ وسلم مئے گورا آتکو دعا لوٹدی۔ و دعا وقتا مئی دستا را گتو برزا کھدئی۔ حدیثا ما آتکہ کہ ثم اخذ بیدی فاشالها، ثم اخذ بیدی فاشالها، یعنی مئی دستا را گتو برزا کھدئی۔ اے حدیثا جو معلوم بیگیں کہ توڑیں کہ حضرت عبداللہ بن جعفر رضی اللہ عنہما ناسرپدیں چکے ءَ، پر گڈدے نبی صلی اللہ علیہ وسلم ءَ آہی دست دعا پہ گتو برزا کھدہ۔ اے حدیث باروا کسے علماء گوشتہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ پچے کہ سئے روشا جا رندا آہانی گورا شدو دعا لوٹدہ و ازرکاری روش صرف سیاں، ہمے وجہا پہ اے دعا جا ازرکاری وقتا دستانی برز کنگ و دعا لوٹگ ثابت نویگیں۔ لیکن حقیقت ایش ایں کہ اے حدیثا جا ازرکاری وقتا دستانی برز کنگ و دعا لوٹگ ثابت بیگیں، پچے کہ ازرکاری سئے روشا جا رندا دے جائز ایں۔ اشیا جا علاوہ دعا لوٹگ ءِ اصول مطابقا سئے حالتاں و ہر حالت ءِ وتی جدائیں حکمے۔ اے سئیناں جا یکے ہمے حالتیں کہ اودا دعا لافا دستانی برز کنگ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جا ثابتیں۔ تہ اودا تہ دستانی برز کنگ سنتیں۔ چوکہ نماز استسقاء جا رندا دستانی برز کنگ و دعا لوٹگ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جا ثابتیں۔ دومی ہمے حالتیں کہ اودا دعا لافا دستانی برز نہ کنگ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جا ثابتیں۔ تہ اودا تہ دستانی برز نہ کنگ سنتیں۔ چوکہ التحیات آخر والائیں دعا ما دستانی برز نہ کنگ و دعا لوٹگ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جا ثابتیں۔ سیمی حالتیں، سیمی ہمے حالتیں کہ اودا دعا لافا نئے کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جا دستانی برز کنگ ثابتیں و نئے کہ برز نہ کنگ ثابتیں۔ یعنی دعا تہ ثابتیں، پر نبی صلی اللہ علیہ وسلم ءَ دست مبارک برزا کھدگاں یا نہ کھدگاں، اے باروا حدیثانی لافا کوئی وضاحت نیاتکا۔ تہ اشی حکم اشیں کہ دست برزا کنگی آں۔ پچے کہ ابن ماجہ صحیحیں حدیث نمبر 3800 56 ءِ اندرا آتکگ کہ عن سلمان الفارسی عن النبی صلی اللہ علیہ وسلم قال: إن ربكم حيي كريم يستحيي من عبده أن يرفع إليه يديه فيردهما صفرا، فيردهما صفرا۔ اے حدیث ترجمہ ایش کہ حضرت سلمان فارسی رضی اللہ عنہ فرمائنگ ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ بے شک شوئے رب حیا والائے و سخی اے۔ آہی ءَ را حیا کئے کہ آہی بانہا آہی پلوا دستاں بڑزا کنت و آ ہما دستاں ہورگیا گڑدنی۔ اے حدیث ءَ ثابت بیتہ کہ دعا لوٹگ وقتا اصل دستانی بڑز کنگ ایں۔ دانکو کہ آہی باروا قرآن و حدیث ءَ جو کوئی منہے نیاتکا۔ عذرکاری والائیں دعا باروا پچے کہ قرآن و حدیث ءَ جو کوئی منہ نیاتکا، ہمے وجہ ءَ جا اے حدیث لافا آتکگیں عمومی اصول مطابقا عذرکاری واسطہ پہ دعا کنگ وقتا دستانی بڑز کنگ جائز ایں۔ بہرحال، حضرت ابو عامر اشعری رضی اللہ عنہ والائیں حدیث ءَ جا و حضرت عبداللہ بن جعفر الطیار والائیں حدیث ءَ جا و حضرت سلمان فارسی والائیں حدیث ءَ جا ہمے ثابت بیتہ کہ عذرکاری وقتا توڑیں کہ دستانی بڑز کنگ و دعا لوٹگ ضروری نہ، پر گڈا دے کم از کم جائز ضرور استیں۔ اے بیتہ 26می مسئلہ عذرکاری باروا۔ تا نی 27می مسئلہ بیان کنگاں۔ 27می مسئلہ اش کہ عذرکاری وقتا دعا تھانگا لوٹگی۔ تا اے سلسلہ ما عرض اش کہ عذرکاری وقتا شریعتا ما دعا لوٹگے کوئی خاصیں نظام یا طریقہ مقرر ہچی نہ گوثا۔ شریعتا کوئی خاصیں طریقہ مقرر ہچی نہ گوثا۔ ہمے وجہ ءَ جا نشتیا دعا لوٹگے و جکھدیا دعا لوٹگے و انفرادی دعا لوٹگے و اجتماعی دعا لوٹگے و دستانی بڑز کنگ و دعا لوٹگے و دستانی بڑز نہ کنگ و دعا لوٹگے، اے کلانی گنجائش استیں۔ ہر کسے آ ہر نمونہ یا کہ دعا لوٹدا یا اصل دعا نہ لوٹدا و صرف گوشتے کہ فلانی اے چیں عذرے گروں یا میت وارثانی واسطہ پہ کوئی دے تسلی و دلجوئی والائیں لفظ استعمال کدئی، تا آں قابل ملامت نہ، پچے کہ شریعت لافا عذرکاری واسطہ پہ کوئی خاصیں دعائے و دعائے کوئی خاصیں طریقہ مقرر نہ۔ و ہر کسے آ کہ کوئی خاصیں طریقہ دعا لوٹدا، ہر کسے آ کہ کوئی خاصیں طریقہ دعا لوٹگا پہ مقرر کھدا، تہ آہیا شریعت خلاف ورزی کھدا۔ بنوری ٹاؤن فتویٰ لافا اے الفاظ آتکیاں، تعزیت کے الفاظ اور مضمون متعین نہیں ہے۔ مطلب تہ کوئی دے جوائیں و مناسبیں الفاظاں گوں نشتیا یا جکھدیا دعا لوٹدئے یا عذرکاری کھدئے تہ شریعت ما ہمے کل جائز ایں۔ باقی کسریں و افضلیں طریقہ ہمیش کہ عذرکاری کنوخ میت وارثانی گرا پجدا تہ کلا ژہ سرا سلاما دا و گڈ میت وارثاں گوں دراہے یاد کنت و ہما دراہے وختا جکھدیا بغیر دستاں بڑزا کھدیا دعا لوٹی۔ باقی ہمے طریقہ کہ مئے بلوچی اندرا رسم آتکئی ایں کہ میتا گوں اصل دعا، میت وارثاں گوں دعا ژہ پیشا اصل دراہے کنگی نہ، یپڑے نندی و دعا لوٹی رندا دراہے آ کن، ہمشی شریعت لافا کوئی ثبوت نیست ایں۔ کلا جوائیں طریقہ ہمیش ایں کہ ہما رنگا دراہے یاد کنت، ہمودا جکھدیا دعا دے لوٹی۔ دستاں بڑزا کھدیا دعا لوٹی کہ فلانی اے چیں عذرے گروں۔ توڑیں جکھدیا دعا لوٹی، توڑیں نشتیا، کل جائز ایں۔ اللہ تعالی، مثلاً ہمے الفاظ ہمرگا جکھدیا گوشی کہ مرگا جکھریا ہما میت وارثاں را ہمے الفاظاں گوشی کہ فلانی ء چیں عذرے گروں، اللہ تعالی شوارا صبرا و اجرا نصیب کنا و فلانی ء را پیغمبرانی پجیا جنت الفردوسا ہندا دیا۔ تہ اے جکھریا عذرکاری دعا لوٹری ہمے کلا ژہ افضل ہیں، لیکن نشتی آ دے صحیح ہیں، لیکن دراہ نخنگی و سرا دعا لوٹگی پدا دراہ کنگی ہمشی کوئی ثبوت شریعت لافا نیست ہیں۔ اے بیثہ 27می مسئلہ عذرکاری باروا۔ تہ نی 28می مسئلہ بیان کنگاں عذرکاری باروا۔ تہ 28می مسئلہ ایش کہ عذرکاری کنوخانی واسطہ پہ سئے روشا دہ میت وارثانی لوگا مہ وڑد ورگئے چے حکم ہے؟ اے سلسلہ مہ عرض ایش کہ سئے روشا دہ میت نزیخیں وارثانی وتی جند ء وٹا ژہ ٹاہینتگیں وڑدانی ورگ عذرکاری کنوخانی واسطہ پہ جائز نہ۔ و نزیخیں وارثانی مطلب ایں پد یا بچ یا براث۔ اشاں ژہ علاوہ میت ء ناگزاتکیا یا کوئی دیریں سیادیا یا دری کسیا، سیماندریا، ہمسایگیا، کسیا وتی وٹا ژہ وڑد ٹاہینتگاں، تہ ہمے وڑدانی صرف میت ء وارثانی اوتاقا مہ نندگ و ورگ منع نہ، بلکہ جائز ہیں۔ باقی میت ء پد بچ و براثانی وٹا ژہ ٹاہینتگیں وڑدانی ورگ سئے روشا دہ عذرکاری کنوخانی واسطہ پہ جائز نہ۔ اے ٹوک دلیل ترمذی شریفا مہ آتکگیں حدیث نمبر 2000 کہ آہی الفاظ اشاں۔ آ حدیث الفاظ اشاں کہ عن عبد الله بن جعفر قال: لما جاء نعي جعفر قال النبي صلى الله عليه وسلم: اصنعوا لأهل جعفر طعاما فإنه قد جاءهم ما يشغلهم۔ اے حدیث ترجمہ ایش کہ حضرت عبداللہ بن جعفر رضی اللہ عنہما فرمائنگیں کہ آ وقتے کہ مئی ابا حضرت جعفر رضی اللہ عنہ ء موتا جنگا مہ شہید بیگ وقت، شہید بیگ حال آتکا، تہ نبی صلی اللہ علیہ وسلم ء وتی لوگیاں را فرمائنتا کہ جعفر رضی اللہ عنہ چکاں پہ وڑدے ٹاہے، جعفر رضی اللہ عنہ چکاں پہ وڑدے ٹاہے، پچے کہ آہانی گورا ہمے رنگیں واقعہ بیثہ کہ آں وڑدانی ٹاہگا پہ واند نیاں۔ اے حدیث ء صاف ظاہر بیثہ کہ سنت ہمیش کہ دری مردم میت وارثاں را یک روشیا دہ یا دو روشا دہ یا سئے روشا دہ وڑدا ٹاہیناں دیاں۔ و نہ کہ عذرکاری بہانا گوں میت وارثاں را وڑد ٹاہگا پہ مجبور کناں و آہانی ٹاہینتگیں وڑداں وراں۔ مطلب ایش کہ عذرکاریا پہ آتکگیں دیریں مردم کہ واپس گردگا پہ کوئی سواری و کوئی بندوبست دے نیستیں و اودا کوئی ہوٹل دے نیستیں، تہ بطور مہمان آہاں پہ میت وارثانی ٹاہینتگیں وڑدانی ورگ جائز ہیں۔ باقی نزیخیں نشتگیں عذرکاری کنوخاں دے اگر میت وارثانی وٹا ژہ ٹاہینتگیں وڑد وارتگاں، تہ ہمے وڑدانی جند تہ مڑدار یا ناپاک نہ، مگر ہمیشانی ورگ عذرکاری کنوخاں پہ جائز نہ و سنت دے خلافیں و گناہ دے استیں۔ البتہ یک نمونہ استیں کہ آہی وجہ ژہ ہمے وڑدانی جند دے حرام بی و آں ہمیشیں کہ اگر عذرکاری کنوخاں را میت بوجلائیں یتیمیں چکانی مڈیا ژہ وڑدا ٹاہینتو دیگاں، تہ ہمے وڑدانی جند دے و ہمیشانی ورگ دے ہمے رنگا حرامیں، چو کہ دزی وڑد حرامیں۔ بلکہ یتیمانی مال ورگ دزیا ژہ دے زیادہ حرامیں۔ چو کہ اللہ تعالی قرآن مجید لافا سورۃ النساء آیت نمبر 10 اندرا فرمائتا، إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا۔ اے آیت ءِ ترجمہ ایش انت کہ بے شک ہما مردم کہ یتیمانی مالا ظلما گوں ورگاں، تہ ہما وتی لافانی اندرا آسا مان کنگاں و ہما دوژہ ءِ گرمیں آس ءِ اندرا رواں۔ ایدا چہ معلوم بیت کہ اگر ازرکاری کنوک یتیمانی مالا ورگاں، تہ ہمے وتی لاف ءِ اندرا آسا مان کنگاں و مزائیں گناہے کنگاں۔ تہ ایدا مرشی ما ازرکاری سلسلہ ہمے دنگا دہ بیان کھدو، یعنی 28می مسئلہ بیان کھدو۔ ایدا ما وتی بیانا دارگاں، آئندہ قسط لافا انشاءاللہ 29می مسئلہ جا شروع کنانی۔ تو اللہ تعالی مارا دین ءِ مسئلہانی سمجھگ ءِ و دین ءِ چکا عمل کنگ ءِ و اسلام ءِ و دین ءِ و قرآن و حدیث ءِ پیروی کنگ ءِ، نبی صلی اللہ علیہ وسلم ءِ سنتانی پیروی کنگ ءِ توفیق عطا فرمائنا اللہ تعالی۔ اللہ تعالی مئے کلائیں گناہاں معاف فرمائنا۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.